أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. رمضان، رمضان، رمضان الخير يا رمضان، رمضان الخير يا رمضان. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد من أرسله الله عز وجل رحمة للعالمين. منی دوست عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارک ماہ مرچی 25می روچیں، رمضان 25 مرچی۔ مرچیگیں مجلس بزاں کہ ما آئی ءَ کنگا ایں، 25می مجلس ایں اے مبارکیں ماہ ءَ۔ و مرچی منی دوستاں، شما زانے رمضان ءِ ہلاسی ءَ پیسر یک زکاتے ہستیں، آئی ءَ گوشنت زکات الفطر۔ زکات الفطر ءَ شما درست زانے۔ مرچی ما لوٹیں ہمشی ءِ احکام بزانیں۔ زکات الفطر احکام چی ایں؟ چنچو مارا دئیگی ایں؟ و چی چیزا چی مارا دئیگی ایں؟ و کدی زکات الفطر دئیگی ایں؟ ایشاں مرچی ما زانیں انشاءاللہ۔ اولی چیز منی دوستاں، زکات الفطر ءِ حکم چی ایں؟ سنتے، واجبے، فرضے، چی ایں؟ زکات الفطر منی دوستاں فرض ایں۔ ہنچو کہ صحیح بخاری و مسلم حدیث اتکا، روایت کتا عبداللہ بن عمر فرمانیتے، فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر في رمضان صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين۔ فرمانی گوشتے نبی صلی اللہ علیہ وسلم زکات الفطر فرض کتا۔ آ چیز کہ رسول اللہ فرض کتا، آ بزاں اللہ سبحانہ و تعالی فرض کتا۔ گوشتے چا نایاں چی یک صاعی چا نایاں۔ صاع ما زانیں انشاءاللہ پدا شما گوشیں چیے۔ گوشتے یا کہ نایاں چی، یا کہ جوان چی، گوشتے غلام سرا بی و آزاتیں مردم سرا بی، جنین سرا بی ہستیں اے چیز، مردین سرا بی ہستیں، کسانی چوکے سرا بی ہستیں، مزنیں مردم سرا ہستیں، درستانی سرا ہستاں زکات الفطر۔ بلے چوکانی و جنین زکات فطر کئے دئیگیاں؟ مردینا دئیگیاں۔ ہمے ڈولا غلام ہے، اگاں غلام ہستیں مردم کرا، آئی واجہ یا آئی زکات فطر کشگیاں و دئیگیاں، دئیگ لوٹنتے۔ گڑا اے منی دوستاں فرض ہے درستانی سرا، مسلمانانی۔ شرے ہمے چک کہ لاپ ایں، چہ باز مردم جستا کنتے، انچیں جنین ہستے لاپ پر، ہمے چک کہ لاپ ایں، اشی نیست ایں۔ صحیح قول ہمشی کہ اشی زکات پر نے، ہمے چک کہ لاپ ایں، اشی زکات دئیگ نہ لوٹنتے۔ و زکات الفطر منی دوستا حکمت چی ہے؟ چی واسطہ اللہ سبحانہ و تعالی زکات الفطر فرض کتا مئے سرا؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا روایت کتا ابن عباس گوشتے، فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين۔ گوشتے ہمے واسطہ رسول اللہ فرض کتا زکات الفطر معنی ہمشی کہ ہرچی تئی روچگی توکا کمی اتکا، تو روچگ بیتگے بدیں حبری کتا، بدیں لفظی تو وتی زبانا کشتا، ہمے زکات الفطر وہدی کہ تو دئے، اللہ سبحانہ و تعالی تئی بزاں روچگی پورا کن و مکمل کنتے۔ ہرچ گناہے ترا چی بیتا روچگی حالتا۔ ہمے واسطہ۔ و دومی حکمت ہمشی کہ غریب عید روچ سیر بباں۔ چہ عید پدا کیت، عید احکام انشاءاللہ ما ذکر کنیں۔ آ روچا، عید روچا بایدیں درستیں غریب سیر بباں، آ شدیگ مباں۔ بایدیں درستیں مسلماناں، سیریں مردماں عید روچ خوشی ہور بباں گوں، آیانی لاپ سیر ببیتیں اے روچا۔ ہمے دوئیں حکمتانی واسطہ۔ و منی دوستاں، زکات الفطر چیا چی دئیگ بیتیں؟ چی چیز مردم بدنتیں؟ زکات الفطر ہما کہ مردمانی وراکاں، ہما چیزا چی دئیگ بی۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا روایت کتا امام بخاری، ابو سعید الخدری رضی اللہ عنہ فرمائنیتے، گوشتے، كنا نخرج يوم الفطر في عهد النبي صلى الله عليه وسلم صاعا من طعام، وكان طعامنا الشعير والزبيب والأقط والتمر۔ فرمائنی ابو سعید الخدری صحابی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، نبی صلی اللہ علیہ وسلم دورا ما زکات الفطر چہ وراکاں داتا۔ ہما کہ مئے وراکاں۔ فرمائنی گوشتے مئے وراک بیتگاں آ ٹیمبا، گوشتے جو بیتگاں، و مئے میچ بیتگاں مثال، یا کہ نا بیتگاں، ہرچی کہ ہمایانی وراک بیتا، ہما چیزاں چی داتگے۔ گڑا زکات الفطر چیا چی دئیگ بی؟ وراکاں چی دئیگ بی۔ ہنچی مردمی گوشیتیں، ما مثلاً بزم و بستر چشیں چیز گراں مردماں زراں گوں وتی دیاں، انہ نبی۔ شریں زر دئیگ گریباں، اے سنت خلاف ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم سنت ہمشی کہ وراکاں، ہما کہ وراکاں، ہما ورگاں چی دئیگ بی بیتیں۔ چی اشی نام زکات الفطر۔ گڑا ورگاں چی دئیگ بی بی، ہنچو کہ صحابہ فرمائنتا، گوشتے ما ورگاں چی داتا۔ نبی صلی اللہ علیہ وسلم دورہ بھی غریبی باز بیتا، مردماں پیسہ حاجت بیتا، آیاں پیسہ نہ داتگاں۔ آیاں چی داتگاں؟ وراک داتگاں، ہما کہ ملکی وراکاں، برنج بکنے شر، اگاں نہ آئی، اگاں آرتے، ہمیں چیز داتگنتے۔ و چنچو دئیگ لوٹیتے؟ ہمیں ورگاں چی مثال تو برنجی بکن، یا کہ نائی بکن، یا کہ مثلاً آرتی بکن، اگاں ہمیں مئی مچاں، اگاں دگہ چیزیں چنچو دئیگ لوٹیتے، آ دئیگ لوٹی یک صاعی۔ صاع منی دوستاں چی ایں؟ صاع بزاں آیاں وزن کتگاں پیسرا ہمیں صاعا گوں۔ پیسرا شما زانے کہ چوشیں وزن ہنی ہستاں، چوشیں نہ بیتا، آیانی وزن پیسرا اے بیتگاں۔ اشیا صاع گوشنتے۔ اشیا ہنی گندگا شما، اشیا صاع گوشگ بے۔ زکات الفطر ہرچ مردمی سرا ہمشی پرہ۔ آئی ءَ دئیگ لوٹی، نا بکنے شر، اگاں دان بکنے شر، جو بکنے شر، آرت بکنے شر، ہمشی پرہ ترا دئیگ لوٹی۔ ہرچ یک مردمی سرا یک صاعی ہستیں، صاع پرہ آئی ءَ دئیگ لوٹیتیں۔ اے صاع ہمشی ءَ گوشگ بی۔ او اے صاع منی دوستاں علماء فرمائنتے گوشتے چار چنک مردم پر بکن۔ یعنی انچیں مردمی بہ بی، آئی دست نہ کہ سک مزن و نہ کہ سک کسان، درمیان آئی دست بباں، چار چنک چو پر بکن، بدنتے مردم زکات الفطر ہمشی۔ چار چنک نا، یا کہ دان ببنتے، یا کہ آرت بباں، ہرچی بباں، چار چنک چو پر بکنتے بدن۔ و علماء فرمائنتے گوشتے اگر ما برنج بچارے، ہنی چی گیشتر ملک ہمیں برنج دان ورنتے، علماء فرمائنتے گوشتے تقریباً 2 کیلو نیم یا کہ 3 کیلو۔ ہمے درمیان ءَ 2 کیلو نیم یک مردمی واسطہ دئیگی یا کہ 3 کیلو۔ تئی کرا پنچ آں، پنچ مردم واسطہ ترا دئیگی۔ مثال جنین تو ئے، تئی جنین، تئی چک آں، گڑا ترا پنچ مردم زکات دئیگی آں۔ گڑا ہمے ڈول منی دوستاں چنچو دئیگی؟ تقریباً اگاں ما دانا بچاریں، مگشے 2 کیلو نیم یا کہ 3 کیلو مردم بداں، ہمے اندازہ۔ اگاں تو اے ڈول چار رندہ چنکاں پر بکنے بدیے، صاع ہمشی ءَ گوشگ بی کہ اشی مئے دیم ءَ نبی صلی اللہ علیہ وسلم انچو حدیثاں اتکا، صاع ہمشی ءَ گوشگ بیتیں۔ اے صاعی نبی صلی اللہ علیہ وسلم۔ منی دوستاں، وہ بہتر ہمشی، من گوشاں اے یک سنتے نبی صلی اللہ علیہ وسلم۔ اے سنت بازیں لوگاں چی گار ایں۔ بایدیں وہدے کہ زکات ٹیم کیتیں، ما وتی چکاں بنا دینیں، ترا ہرچی دئیگی ایں، مثلاً دان دئیگی ایں، اگاں آرت دئیگی ایں، چوشیں چیزے تو ہڈ بکنائیں وتی لوگا، یا کہ ہمے وتی چو چنکاں گوں پر کن، چکاں بنا دیں، بگو مئے رسول صلی اللہ علیہ وسلم اے ڈولا کتا، تاکہ چک اے چیزاں بزاناں، تاکہ چک مزن بباں، ہمے سنت سرا، نبی صلی اللہ علیہ وسلم سرا، سنت سرا۔ اے منی دوستاں، بازیں مردمانی کرا چی چیز گار ایں۔ شریں، زکات الفطر کجا دئیگی آں؟ انی بازیں مردم مثلاً اے ملکاں خلیج ءَ نشتگاں، آ راہ دینتے گوشتے مئے مردم مثلاً ملکاں آیاں۔ مگشے زکات الفطر ہما جاگہ تو نشتگے ہمودا دئیگ ببنتے، نبی صلی اللہ علیہ وسلم سنت ہمشی۔ لیکن اگاں مردم چارت کہ ملک مردم گیشتر محتاجاں، آیانی غریبی گیشتریں، آیانی تکلیفی گیشتریں، اودا راہ دنتے پروانے۔ بلے ما ہمے ڈولا گوشتگا، اگاں ترا راہ دئیگی آں زر، تو زرانی جندا غریبانی سرا راہ مدے کہ تئی زکات الفطر اش اناں۔ تو راہ بدے ہنچیں مردمے سرا زراں، بگشی مثال دان بگر بدیے، یا کہ آرت بگر بدیے، یا کہ نا بگر بدیے۔ چہ زکات الفطر ہمشی، ما گوشتگا زر دئیگ نبی صلی اللہ علیہ وسلم سنت خلافی۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام زر نہ داتا و نہ کہ صحابہ کرام، سیریں صحابہ بیتا۔ ابو بکر مزنیں تاجرے بیتا، عثمان مزنیں تاجرے بیتا، آیاں وتی زراں چی نہ داتا۔ زکات الفطر آیاں ورگاں چی داتا۔ ورگاں چی گڑا منی دوستاں زکات الفطر دئیگ بی بی۔ و زکات الفطر منی دوستاں کدی شروع بی، کدی واجب بی مردم سرا؟ آخری روچا رمضان ہے۔ رمضان اگاں مثال 29 روچے، 29می رمضان ءَ اگاں روچ ایر شو، گڑا تئی سرا بزاں زکات الفطر واجب بی۔ اگاں رمضان 30 روچیں، 30 رمضان ءَ روچ ایر شو، نی گڑا زکات الفطر تئی سرا واجب ایں۔ اشی معنی چی منی دوستاں؟ ما گوشی مثلا رمضان 29 روچیں، 29می روچے ایر روگا پیسر یک مردمی وفات کو، 29 دنگا روچ ایر نشتا یا وفات کو، آئی گڑا زکات الفطر دیگ نہ لوٹاں۔ چیا؟ ہمیں واجبی ٹیمہ کہ آئی سرا واجب بیتا، آ مرتا، موجود نہ بیتا، روچ ایر روگا پیسر آئی وفات کتا۔ یا کہ ہنچی جنین مثال لاپ پریں، چلگ بیت، انی مگو مثال رمضان 29 روچے نا، کدی واجب بی؟ ہمے ٹیمہ کہ روچ ایر رو، نی آئی سر واجب بی۔ چریں روچ ایر شو، رند شپا بے وہد جنین چلگ بیت، اے چکا بی گڑا زکات پر نے۔ چیا؟ ہمے ٹیمہ کہ آئی سر واجب بیتا، اے چک موجود نہ بیتا، لاپا بیتا ماتے، آئی سرا واجب نہ بیتا، آئی پر نیستیں۔ آ مردم کہ ہستے ہمے ٹیمبا، یا کہ 29 ہے، اگاں 30 روچ ہے رمضان ہے، ہمینچکیں کہ رمضان، آخری رمضان روچ ایر رو، نی گڑا آئی سرا واجب بی۔ او کدی دیگ لوٹی زکات الفطر؟ زکات الفطر ٹیم کدی گیں؟ کدی مارا دیگ لوٹی؟ بہتر ہمشی زکات الفطر مردم عید صحبہ بداں۔ عید صحبہ نماز روگا پیسر تو زکات الفطر وتی بدے۔ بہتر ہمشی، نبی صلی اللہ علیہ وسلم سنت ہمیں ڈولیں کہ صحابہ کرام عید، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا کہ نبی آیاں امر داتا کہ عید نماز روگا پیسر زکات الفطر بدیے۔ بلے جائزیں مردم واسطہ یک دو روچ پیسر دیگ، عید پیسر، یک دو روچ عید پیسر آ زکات الفطر بدن پروانے۔ چہ صحیح بخاری حدیث اتکا، عبداللہ ابن عمر بیتا، آئی زکات الفطر عیدا چی یک دو روچ پیسر داتگاں۔ چیا کدی کدی مردم ٹیم نہ رسیتے، خاص کر عید صحبہ۔ آ گوشتے من رواں نمازا، بلکہ من نزاناں غریب کجا یاں، غریب من دست نہ دینتے۔ بلے مقصد ہمشی منی دوستاں، بہتر ہمشی کہ عید صحبہ بدنتے، عید نمازا پیسر، یا کہ عیدا چی یک دو روچ پیسر پروا نیستے، بلے عید نمازا رند جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے آ مردم کہ زکات الفطر دنتے عید نمازا پیسر، آئی زکات قبول لے۔ اگاں مردم بدنتے عید نمازا رند، گڑا آ بزاں یک ہنچیں صدقہ آئی زکات قبول نہ بیتا۔ و باز مردم من دوستاں یک مسئلہ ہستیں۔ گوشتے شر ما ہنی مثال زکات الفطر را دیاں ملکا۔ ملکا بلکہ آئی عید نماز پیسر آ مردم نہ رساں۔ اگاں آ مردم ہمائی ترا گوشتگی کہ مثلاً پلانی سرا را بدیے، آئی وکیل وتی کتا کہ پلانی بلے منی چیاں زکات الفطراں دست گیری۔ اگاں آئی وکیل دست گپتاں زکات الفطر، آ غریب رندا رستاں پروانی۔ اشی پروا نیستیں، لازم نہیں غریب جندہ برسنتے، بلکہ غریب دیریں۔ آ مرد رست نہ کن کہ رے ان تو وتی پیسہ را داتا، مثال ملکا یا مردمی سرا کہ پلانی واسطہ زکات الفطر بگر بری بدیے، آ غریب وتی وکیل وت ہمیں کتگا، پروانی گڑا جائزیں۔ گڑا جائزیں وہدی کہ وکیل دستا کپتاں کہ آ مردما کتگ کہ پلانی ء بدیے، آئی دستا کپتاں زکات الفطر، بزاں غریبا رستگاں۔ اگاں توری نمازا چہ رند برسنتے عید ء یا کہ عید دومی روچا، اگاں سیمی روچا پروانی اشیا، اشیا پروانی۔ بلے اگاں تئی جندہ دئیگی آں غریبا، گڑا عید پیسر بایدیں غریب دستا دئیگ ببنتے۔ اے منی دوستاں، زکات الفطر لہتے ما احکام شمئے دیما پیش کتاں۔ او باندا پدا ہمے ٹیما انشاءاللہ مئے شما ملاقات بیتے، مئے انتظارا بکنے۔ و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.